ٻال حافظ قرآن بݨ کے جݙاں گھر آیا ہے، محلے والیاں کوں پتہ لڳ ڳیا ہے کہ موچی دا ٻال حافظ بݨ آیا ہے، سینے اچ قرآن ہے، اوندے سینے اچ نور ہے۔ رمضان المبارک دا پاک مہینہ ہی آ ڳئے۔ لوکاں محلے آلیاں آکھیا، بھاویں موچی ہے، غریب ہے، پر ساݙے محلے دا ٻال ہے، قرآن دا حافظ ہے، قرآن دا قاری ہے۔ اینکوں آہدے ہیں، ایں واری مصلیٰ سݨاوے، ساکوں قرآن سݨاوے۔ میں قربان ونڄاں، قاری وی ہائی تے حافظ وی ہائی، استاداں دا چنڈا ہویا ٻال ہائی۔ جݙاں پہلی دیہاڑ تراویحاں تے ڳیا ہے، جݙاں قرآن پڑھائے، محلے آلیاں دا ہاں ٹھر ڳیا۔ انہاں آکھیا، اتنا سوہݨا قرآن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، عظمت قرآن، عظمت شان مصطفیٰ۔ سبحان اللہ۔ میں قربان ونڄاں، ٻال قرآن دی تلاوت فرمائی ہے، پہلا ݙینہہ سوا سپارہ تلاوت۔ جیلے تراویحاں توں فارغ تھئن لوگ، خوش تھئن، موچی کوں مبارکاں ملیاں، موچیا مبارک ہووی، وݙا خوش بخت ہیں، تیݙا ٻال قرآن دا حافظ ہے۔ اڳلی دیہاڑ آئی ہے، جݙاں تریجھا ݙینہہ آیا ہے، موچی دا ٻال تراویحاں پیا پڑھیندے، جناب اوندی اماں گھر وچوں نکل کے مسجد دے ٻاہروں آ ٻیٹھی ہے، اپݨے پتر دا قرآن پئی سݨدی ہے۔ محلے والے آئے، انہاں مبارکاں ݙتیاں۔ جیلے موچی تے اوندی گھر والی گھر ڳئے، دل اچ مشورہ کریندن، آہدن، اساں مدرسہ بݨیندے آئے، ساݙا ٻال لوکاں دے ٻالاں کوں قرآن پڑھے۔ جناب آپس وچ مشورے کرݨ پئے ڳئے، پیسے کوئی نہیں، دولت کائے نہیں۔ موچی آہدے، میݙے 3 یا 4 کلے رقبہ ہے، ایں حافظ قرآن دے ناں کریندے آئے، اے مدرسہ بݨیسی، ایکوں رقبہ ݙیندے آئے، دین دا کم کریسی۔ اوندے ٻئے ترائے ٻال ہن، جیڑھے بھٹھے دے اُتے مزدوری کریندے ہن، او ساریاں ڳالھیں سݨدے رہن۔ انہاں ونڄ کے ہک ٻئے کوں ݙسائے کہ جیڑھا 3-4 ایکڑ رقبہ ہے، او تاں ابا جناب حافظ قرآن کوں ݙیوݨا چاہندا ہے، کیا تھیوݨا چاہیدا ہے؟ انہاں مشورہ کیتا ہے، ایں حافظ کوں مار چھڑیندے ہیں، رقبہ بچ ویسی۔ مشورہ تھی ڳیا ہے۔ اڳلے ݙینہہ آ ڳئے، بھائی جان، جیلے سحری کر گھنو، اساں بھٹھے تے ٻل پاوݨا ہے، دعا واسطے ہوائے افتتاح کرݨا ہے، نویں اڳ پئے لیندے ہیں، مہربانی کر دعا واسطے آویں۔ بھائی آکھے ٹھیک ہے۔ جیلے سحری تھی ڳئی ہے، حافظ قرآن ٹردا ڳیا ہے، جیلے بھٹھے دے اُتے ڳیا ہے، جتھے ٻل پیا سٹیندا ہوندا ہے، او قرآن دی تلاوت شروع کیتی ہے۔ حاسدین، حسد کرݨ والیاں، زمین دے لالچ والیاں، بھرا کوں چائے بھٹھے دے وچ بھکا ݙتا۔ بھکا ݙتا، اتوں ڈھکݨ بند کر ݙتا۔ خوش تھی ڳئے، انہاں آکھیا سڑ ڳئے، محمد کے غلاموں کا کفن۔ قبر وچ فرق ہونا ہے خاصاں دا تے عاماں دا، قبر وچ فرق ہونا خاصاں دا تے عاماں دا، کفن میلا نہیں ہونا محمد دے غلاماں دا، قبر وچ فرق۔ سبحان اللہ۔ اوکوں جناب سٹ ݙتا بھٹھے دے وچ۔ انہاں آکھیا 5-7 منٹ سڑ کے سواہ، رقبہ بچ ڳیا۔ نماز دے اُتے اوندی انتظار ہے علامہ صاحب دی، حافظ قرآن دی۔ مسجد دے نمازی ٻیٹھے، کہیں دے ٻانہہ پکڑ کے، حافظ آیا نہیں؟ انہاں آکھیا نہیں آیا۔ یار، اتھوں تاں آ ڳئے وضو کر کے، او باپ کوں پتہ ہی کونی معاملہ کیا ہے۔ چلو بھئی، نماز تھی ڳئی ہے، نماز تھیوݨ توں بعد چپ تھی ڳئے بھئی کݙیں ڳیا ہوسی، آ ویندے۔ موبائل دور ہائی کونا، خیری جناب، ماں باپ دا جگرا ہی، اندر اچ پتہ لڳ ہی ویندا۔ ہلچل مچ ڳئی ہے، ہک ݙینہہ گزر ڳئے، ݙو ݙینہہ گزر ڳئے، جݙاں تریجھا ݙینہہ گزریا نا، ایس ایچ او صاحب موقع تے آئے، اوں آکھیا حال ݙیو، وجہ کیا بݨی؟ انہاں حال ݙتا ہے۔ پیو آکھے، اتنا میکوں پتہ ضرور ہے کہ آہدے پئے ہن بھئی توں آویں افتتاح کرݨے بٹھے تے، تے ڳیا ہی ہے، ولا نہیں لتھا، ساکوں ول نہیں آیا۔